يا بنتي، خلي بالك هالأيام، لأن بين منتصف ونهاية أغسطس 2025 الشخص اللي حاول يطيحك بكلامه راح يطيح بنفس الفخ اللي حفره لك. في خبر كبير جايك وبيفتح لك باب ما كنت متوقعته، باب بيخلي شخص غالي عليك يرجع يدور رضاك. بس انتبهي، لو سكرتي الفيديو الحين ممكن تضيع عليك هالفرصة وتجيك أخبار تكسر قلبك لباقي الشهر. تبين تعرفين إن الرسالة لك؟ اضغطي على السهم الأبيض وشاركيها في الواتساب، وبعدها شوفي من هو ثالث اسم في قائمتك. سألي نفسك، هل صار بينكم كلام أو موقف قوي هاليومين؟ إذا الجواب نعم، فهذه إشارة إن الرسالة تخصك. الخطوة الأخيرة، اضغطي القلب وضيفيني من عند صورتي واكتبي بالتعليقات: أنا مستعدة. الكون الحين يشتغل عشانك، وهذه فرصتك لتبدين مرحلة جديدة. التغيير واقف على بابك، وإيدك بس هي اللي تفتحه.